بسم اللہ الرحمن الرحیم۔ صبح صبح the time ہے جی، کوٹ طرف اساں ویندے پئے ہیں تے بارش آئی ہوئی ہے، ہلکی ہلکی بارش ہݨ آندی وی پئی ہے تے خوبصورت موسم ہے، زبردست ماشاءاللہ، ٹھنڈی ہوا چلدی کھڑی ہے۔ تے اے ݙیکھو روڈ وی بالکل گلا ہے تے پاݨی بالکل روڈ تے تہاکوں پاݨی نظر نہ آسی، جو انہاں the water جیڑھا اریگیشن سسٹم ہے، واٹر ڈرینیج، او زبردست انہاں بݨایا ہویا ہے۔ تے اے یو ٹرن جیڑھا ہے، یو ٹرن لمبا ہے، لہذا اساں رانگ ویندے پئے ہیں، جو وائلیشن کرݨی تاں نہیں چاہیدی، لیکن اساں کیتی ویندے ہیں، جو تھوڑا جیہا یو ٹرن جیڑھا لمبا ہے، اس وجہ توں۔ سامݨے مسجد ہے، خوبصورت ماشاءاللہ۔ تے اے روڈز دے اُتے بارش آئی پئی ہے، زبردست ٹھنڈا موسم بݨا ودا ہے جی۔ سامݨے کمرشل مارکیٹ ہن تے ݙوجھی طرف اے، اس طرف دے اے شیشے ڈاؤن کروں جو قدرتی ہوا جیڑھی ہے نا، او گھنوں نیچرلی، نیچرل۔ تے اے سامݨے ݙوجھی طرف جی ہاؤسنگ سوسائٹی ہے۔ اساں ہݨ روڈ توں ویندے پئے ہیں کوٹ دی طرف، تے کوٹ انشاءاللہ ونڄ تے تہاکوں مل، اتھے مزید جیڑھا نا ڈسکشن جیڑھا ولاگ دی ہوسی، او کوٹ دے وچ تہاکوں حالات و واقعات ݙکھیسوں۔ تے باقاعدہ انشاءاللہ اللہ خیر کرے۔ تے سامݨے تہاکوں ہک سکول وی ݙکھیسوں۔ اے سامݨے بیریئر آ ڳئے جی۔ تے اس توں اڳوں تہاکوں خوبصورت سکول دا وزٹ وی کریسوں۔ روٹس انٹرنیشنل سکول ہے جی اتھوں دا۔ تے ویل ایجوکیشن دے حساب نال ٻہوں زبردست ہے۔ اے سامݨے اڳوں آوݨ والے، اللہ تہاکوں اوندا وی نظارہ ݙکھیسوں۔ تے اس توں بعد جی انشاءاللہ تہاکوں کوٹ گھن ویسوں، کوٹ دے معاملات وی ݙکھیسوں۔ اے جی سکول ہے، روٹس انٹرنیشنل سکول کالج ہے جی، زبردست ماشاءاللہ۔ اتھے پڑھائی دے لحاظ نال اے ایں سوسائٹی the top دا سکول ہے جی۔ تے اے سامݨے ݙیکھو جی، کھمبا روڈ دے وچ انہاں لایا ہویا ہے۔ انہاں تاں نہیں لایا، جو روڈ دے وچ ایک کھمبا آ ڳیا ہے تے انہاں جی اے ݙیکھو اینوں زبردست ڈیکور کر چھوڑے، ایݙو وݙے گرینری لا چھوڑی نے۔ چوک دا ہک چوک بݨ ڳیا ہے اور کھمبے دی جا تے، مطلب روڈ دے وچ ایک کھمبا، ایک سپیس جیڑھی ہے نا، او انہاں دی بچ ڳئی ہے، کیونکہ اتنے ہائی ریٹس ہوندن، لہذا انہاں اس حساب the design کیتا ہے جو انہاں دی جاہ وی بچ ڳئی ہے۔ ہݨ اساں تقریباً اے ہݨ مین گیٹ تے پہنچدے پئے ہیں، ولا ویسی جی ٹی روڈ۔ تے ݙوجھا ڳالھ اے جو اساں جیں ویلے کوٹ دے وچ ݙیہدے ہیں، اے سامݨے اتھوں دی ݙوجھی مسجد ہے۔ اچھا، کوٹ دے وچ جیڑھے ویلے کرائم ݙیہدے ہیں اساں، کرمنل لوگ یا ملزم جیڑھے آئے ودے ہوندن، تے بڑے ہی پریشان حال ہوندن۔ تے بڑا افسوس تھیندا ہے۔ لہذا او کوئی وی کرائم کریندے ہوئے سوچیندے نہیں، کرائم تاں کر گھندن، لیکن جیڑھے ویلے او دھکے کچہریاں دے اڳاں معاملات ݙیہدن تے ولا انہاں کوں احساس تھیندا ہے تے بڑا ہی افسوس وی تھیندا ہے۔ لہذا کوشش کیتی کرو، کرائم توں بچے کرو، کوئی وی جرم کریندے ہوئے پہلے سوچا کرو۔ تے ہݨ بس اساں نزدیک پہنچدے پئے ہیں مین گیٹ دے۔ تے ولا اڳوں جی ٹی روڈ سٹارٹ تھی ویسی۔ تے ولا انشاءاللہ ولا تہاݙے نال ملسوں کوٹ دے وچ۔ تے باقی اپݨا خیال رکھو جی، اللہ حافظ۔ اے سامݨے گیٹ ہے جی، اللہ حافظ۔